ایویں ڳالھ ہے، ایویں ڳالھ ہے۔ لالا، اساں اتھاں کنے پہلے تاں اݙے ویلے پیری آئے۔ تے اڄ اساں آئے ودے ہیں اتھاں کم دے پچھوں۔ تے ہݨ جیڑھے بندے کوں ملݨ آئے ہیں، تے اوندا نمبر نہیں ملدا پیا کہیں طرح۔ اللہ خیر کریسی۔ اے لالا لانچاں لوڈ تھیندن تے سامان پن تے۔ جیکوں جیکوں جیڑھی جیڑھی شے ضرورت ہووے، ساکوں نہیں ݙسݨا۔ اے بھائی جان سیمنٹ فیکٹری ہے وے۔ اے ول میں ہوں، اے میرا ملک یار ہے۔ اے میں ہوں۔ اے ول میرے ݙو ٻئے یار ہیں ویلے۔ کون ہے؟ ݙیکھ مارکا، اتوں تساں بھیجن کم کیتے، اتھاں سگریٹ پیندے پن۔ بس اے والے ݙیکھ گھنو۔ پتہ بھائی کیا سگریٹ پیندے پن۔ ہاں۔ پہلے فریجی آندے پن پاکستان۔ ہاں۔ ول نہ ڳئے۔ کالو پتریر سارے کاکا اُݙے اُتے چڑھے ودن لانچاں دے۔ نہیں، اپݨے بھرا ہے۔ اچھا، اے اپݨے۔ اے مال لوڈ کر تے کو کجیندے پن۔ او ول کیا تھی ڳئی؟ چلو یار، ول تاں حالی ول تھوڑی دیر تائیں ول تہاکوں ملدے ہیں۔ ٹھیک ہے میرا بھرا۔